جیڑھے راضی ٻیٹھے وے، او آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ایں پاک محفل دے جنہاں دا ایمان تازہ تھئے، ہاں ٹھر پئے، محبوب دا شان سݨ کے تے رب دا قرآن سݨ کے تے آل رسول سٹیج تے جلوہ گر ہن، انہاں دی زیارت کر کے ہاں ٹھر پئے، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیو پئے استاد جی۔ میکوں تہاݙی ویل دی ضرورت کائنی۔ میں صرف ترے شعر پڑھساں اور انہاں شعراں دے تے غور کرݨے کہ میں آکھݨا کیا چاہنا۔ کیا بات۔ محبت نال آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ چھوڑ ویسیں دنیا دھن مال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ سانگ پرایا، او زندگی بیگانی، او سانگ پرایا، زندگی بیگانی، موت نہ ݙیندی ٻڈھپ جوانی، موت نہ ݙیندی ٻڈھپ جوانی۔ کلڑی قبر دا کر خیال بندیا، کلڑی قبر دا کر خیال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ اے جیڑھا میں ہݨ شعر پڑھدا پیاں نا، خالی شعر نہ سمجھے توں۔ میں تجربے دی بنا دے تے کلام لکھے۔ تساں خود اپݨے گریوان دے وچ آپ جھمکائے تے آپ گھر وچ سچائے کہ میں کیا آکھاں۔ چھٹا سبحان اللہ۔ اے بھڄ بھڄ پڑھدے نماز جنازے، بھڄ بھڄ پڑھدے نماز جنازے، بھل ڳئی تیکوں فرض نمازے۔ ول میں انہاں کوں کیا آہداں؟ اے دھوکا نہ کر مویاں نال بندیا، نال تیݙے ویسن اعمال بندیا۔ آخر شعر آکھو سبحان اللہ۔ ہتھ ہتھ تے ہتھ، سبحان اللہ۔ اے ایݙا سرزور ہے، رب توں نہ ݙردا، غفلت وچ۔